صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم إذ هم قوم أن يبسطوا إليكم أيديهم فكف أيديهم عنكم واتقوا الله وعلى الله فليتوكل المؤمنون. وقال رسول الله صلى الله تعالى عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي المكي المدني الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين، أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خؤونا، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسما ودينا. بجاه المصطفى الأسنى مقاما، حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين. هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا، رفيق منة الله حريصا عليكم أيها المستسلمون، فصيح دهتم ورع عفيف، وسيد ولد آدم أجمعين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو۔ قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو، سنا ہے گالیاں دیتا ہے وہ محبوب باری کو۔ عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ درس سیرت نبوی ءِ 57می حصہ و بہر با اعتبار ترتیب بیان مئے شمئے دیم ءَ پیش بوگا ایں۔ دعا ایں کہ اللہ تبارک و تعالی مارا شمارا سیرت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم ءِ مبارکیں نمونہانی مطابق ءَ وتی زندگی ءَ را گوازینگ ءِ توفیق نصیب بکن۔ یقیناً کامیابیں مسلمان امتی واسطہ بلائیں سعادتی بی کہ امتی وتی حبیب صلی اللہ تعالی علیہ وسلم پوری اتنی حیات مبارکہ بوانی، بشکن، بزانت، یاد بکن و پدا آئی مطابقہ وتی زندگی را گوازینگ کوشش بکن۔ یقیناً آئی واسطہ ایک بلاہیں سعادت مندی بی۔ اصل عزیز دوستاں عمل انت کہ عملی طورا مردم اے گپانا بیشکن، دہانے گوما گوش بداری، شریا بسمجھی، پدا اے گپانی مطابقہ وتی زندگی را ایر کنگے تو کوشش بکن، محنت بکن، جہد بکن، تاکہ اے زندگی محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم و اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم اجمعینانی طریقہ مطابقہ بی بی، گڑا ہما شخص کامیاب و کامرانی نیمگائیں۔ گوستگیں درسانی توکا چی رسول اکرم صلی اللہ علیہ وسلم مدنی زندگی بیان ہے اور مدنی زندگی 2 ہجری تک کے مدت بیان بوگا ہا۔ اور 2 ہجری آخری حصہ بچتگا۔ ایشی چی بعد پدا 3 ہجری واقعات و قصص و گپ شروع بی۔ 2 ہجری بچتگیں گپ، ہما جاگہا کہ 2 ہجریہ عید الفطر نماز واجب بو، ہما جاگہا کہ 2 ہجریہ قربانی عید لازم بو، قربانی بو، ہما جاگہا 2 ہجریہ سیدۃ النساء اہل الجنہ، مسلمان چارمی خلیفہ کہ آئی لوگی حضرت امام حسن، حضرت حسین رضی اللہ عنہما، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لخت جگر، بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا جگر گوشہ و چمانی سردی، حضرت بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہا نکاح و سور و عروس ہم 2 ہجریہ ہمیں آخری مدت بو۔ حضرت بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہا سور بو۔ غزوہ بدرا چی بعد، غزوہ غطفانہ چی ساری، غزوہ ذی عمرہ چی ساری، غزوہ بدرا چی بعد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پیغام نکاح دات کہ بی بی فاطمہ واسطہ۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاموشی و سکوت اختیار فرمائیں۔ پدا یکبری حضرت عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ حضرت بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہا واسطہ نکاح پیغام و قاصد دیم the. اے ہم، اے گپ سرا ہم واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاموشی اختیار فرمائیں۔ ایشی چی بعد ہمیں دوئیں واجہ ہم شیخین رضی اللہ تعالی عنہما ہم، حضرت ابو بکر، حضرت عمر رضی اللہ تعالی عنہما، اے دوئیں واجہ ہم حضرت علی رضی اللہ تعالی عنہ را وت مشورہ دا کہ تو برو پہ بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہ واسطہ وتی گپا را واجہ دیما پیش بکن۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ چاری منا و ہچ نی، پتے ہم نی، کمائنوکی ہم نی، وت ہم کمائنگا نو، دولت داری نو، لوگ ہم نی، جاگہ ہم نی، مال و خرچ و درچ ہم نی۔ لیکن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخلاق مکارم، نیکیں عادات شریفہانی سرا من یقینی کہ امید است کہ کار بی بی۔ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم کرا گپ کے آرگ بی، پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت علی رضی اللہ تعالی عنہ را پہ بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہا واسطہ قبول فرمائنی۔ بعض روایتاں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اللہ نیمگا ای گپا را منسوب کتا، گوشتا کہ اللہ حکم منتظر ہوں۔ ای کسی جواب سوال سرا کہ واجہ سکوت فرمائنگا ہا، ایشانی جواب واجہ ہمیشہ کہ اللہ حکم منتظر ہوں، اللہ چی گوشی۔ تو پدا پیغمبر علیہ الصلوۃ والسلام بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہا نکاح فیصلہ گوں حضرت علی رضی اللہ تعالی عنہ مئے گوما کہ واجہ ناکوزتکی ما اے گوما فیصلہ فرمائیں۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ غریبی و غربت توکا ہا۔ واجہ فرمائے، سور بی، سورا کمو چیزی و لوٹی، چیزی مہر دیگی ترا۔ تئی کرا ہچ نی۔ ترا ہما زرائی کہ غزوہ بدر رسیتا بوتا، آ کجیں ہستیں؟ جی ہو ہستیں۔ واجہ فرمائیت کہ ہما زرا گڑا بیار۔ فرمائن حضرت علی رضی اللہ تعالی عنہ ہما زرا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ کرا 480 درہم بہا کو و بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا و اے پیما بی بی سور تیاری بوت و وشبوئی و مہلبانی تیاری بوت۔ مہر فاطمی جنی آدمانی واسطہ سنت ہیں۔ مہر فاطمی 500 درہم ہیں۔ شریعت و اسلام ءَ مہر پابندی زیادہ سے زیادہ ہچ نہ جتا، البتہ کم سے کم، کم از کم 10 درہم ءَ کمتر مبی۔ لیکن زیادہ سے زیادہ شریعت ءَ ہچ حد متعین نہ کتا، البتہ انچو ضروری کہ شریعت ءَ گیشاں چہ گیش، بازا چہ باز، مہنگا چہ مہنگا مقرر کنگ ءَ را دوست نہ داشتا۔ شریعت ءَ اے پسند نہیں کہ یک شخصے جنی آدم ءِ مہرا را بے انتہا مہنگا و گران مقرر بکن۔ کم سے کم مقرر کتا کہ ایشی چی کمتر مبی، لیکن زیادہ سے زیادہ مقرر نہ کتا کہ چینچو بی بی۔ کم سے کم 10 درہم، مچیگی وقت 10 درہم 6000 و چیزی بباں۔ لیکن زیادہ سے زیادہ شریعت مقرر ہچ نہیں کہ ہمینچو کسے مقرر کن۔ لیکن البتہ ما ہمے عرض کو کہ شریعت ءَ گیشاں چہ گیش، مہنگا چہ مہنگا دوست نہ داشتا، پسند نہ کتا کہ مناسب نہیں چو۔ 500 درہم مہر فاطمی، حضرت بی بی فاطمۃ الزہرا سیدۃ النساء اہل الجنہ رضی اللہ تعالی عنہا ءِ مہر مقرر۔ 500 درہم 131 تولہ چی کم و برز چاندی۔ اور ایشانی قیمت کہ انوگیں زمانہ ءَ 2022 ءِ نومبر ماہ ءَ زیادہ سے زیادہ ایشانی قیمت بی بی 3 لکھ ءَ چہ کم و باز برز۔ اے بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہا ءِ مہر مقرر کنگ بو، ہمیشہ روشا مہر فاطمی۔ جنت ءِ جنینانی سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جگر گوشا حضرت بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا ءِ چمانی سردی، حضرات امامین حسنین رضی اللہ تعالی عنہما ءِ اما جان، پورے دنیا ءِ جنی آدمان شتریں جنی آدم و جنینانی سردار جنت ءِ، آئی ءِ مہر، مہر فاطمی۔ بہرحال، بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا ءِ سور بو۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ ءِ کرا ہچ گنجائش نیستا، لوگ تک نیستا۔ واجہ فرمائیت کرایہ ءِ لوگی بزور توکا بو۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ کرایہ ءِ لوگا گوں بی بی فاطمۃ الزہرا، دو جہان ءِ سردار، حضرت محمد الکریم صلی اللہ علیہ وسلم ءِ اولاد و چک بی بی فاطمہ ءِ گوما کرایہ والا لوگا گزارے زندگی گوازینت۔ ایشانی دنیا ءِ عالم ءَ اور دنیا ءِ ہچ طلب نیستا، دلا دنیا ءِ ہچ محبت نیستا۔ اور ہر وہدا فکر آخرت دیما ہا کہ دنیا غربت ہم گوزی، وشی ہم گوزی، غما ہم گوزی، خواہش پورا باں ہم گوزی، تمنا پورا نباں ہم گوزی، لیکن دگہ زندگی انچیں یست کہ آ ہچ وڑا نہ گوزی۔ آئی تیاری اہم ایں، آئی خیالداری ضروری ایں، آئی سر محنت ضروری ایں، تاکہ چیزی نیکی، چیزی کار خیر بکمائینی و ہما زندگی واسطہ تیاری بکن۔ وہدے کہ 3 ہجری بو، 3 ہجری محرم مائی غزوہ ذی عمر واقعہ پیش اتک، غزوۃ غطفان واقعہ پیش اتک۔ دو بلائیں گروہ نجدہ، بلائیں نجدہ جمع بوگ شروع کو، مسلمانانی خلافا جمع بوگا ہن۔ غزوہ بنو ثعلبہ، گروہ قبیلہ بنو ثعلبہ و قبیلہ بنو محارب دوئیں نجدہ جمع بوگا پہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اصحاب کرامانی خلاف و مقابلہ واسطہ۔ مردمان جمع کنانا کہ مدینہ اطرافا حملہ کناں، لوٹ ماری کناں، مسلمانان تکلیف دیاں۔ وھدے کہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم را معلوم بو کہ چوشیں بدی نیتی غطفانیان داشتا، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آرا مدینہ شریف مستر و کماش و نائب بنائیں کہ تو مدینہ سنبھال، من گوں وتی اصحاب کرام دردانگانی گوما رئی، تمامیں پلیتیں پلیت مزاجیں مردمانی مقابلہ کئیں۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوں 450 اصحاب کرام دردانگیں، جان نثاریں، تابعداریں، وفاداریں اصحابانی گوما رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیم پہ روگائیں نجد نیمگا۔ وہدے کہ مردمانا معلوم بی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا مسلمانانی شریں جماعتی گوں نیمے مقابلہ پیدا کن۔ اے ہبرے اشکنگے گوما گوں اے بزدل باں، منتشر باں، تتر بتر باں، انگر و آنگر باں، کوہ و جبلانی نیمگا وتی جانانا کشان باں، تچان رواں۔ ہمے گپے گوما یک شخصی اشانا دست کپی، مسلمانانی قبیلہ بنو ثعلبہ یک شخصی دست کپی۔ اے شخص آرا اسلام دعوت دیگ بی، اے اسلام خوبیانا گندی، مسلمان بی، لا الہ الا اللہ محمد رسول اللہ سر ایمان آروک بنی۔ اے یکیں شخص مسلمان بی، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چیزو روچ نندگا چی بعد واپسی ارادہ فرمائنی۔ عجیب و غریبی واقعہ راہ پیش کے، راہ اور بی، مسلمانانی گد و بسترا تر بند، مسافری عالمی اور موسمی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی لباس مبارکانا درچکا ٹنگی کہ بلے ہشک بند، پہ ہشک کنگے خاطرا درچکے حوالہ کن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت درچکے سی چیرا آرام و استراحت فرمائنی۔ واجہ درچکے چیرا آرام فرمائنگا انت۔ بدبختانی سردار آرا معلوم بی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے پیما تہنائی درچکے چیرا آرام کنگا انت، نوں موقع انت مردم سکین دیائیں، دلارا مضبوط کام پاد کے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ جئیں قتل کئیں۔ گوری پلیتیں نیتے گوما رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا کے پیغمبر علیہ الصلوۃ والسلام خلافا زہما کشی، واجہ را گوشی، نوں تو بگو ترا منی دستا چی کے بچارینت کن؟ اے گپے گوما گوں حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، منا منی اللہ بچارینی۔ اے لفظ درکنگے گوما جبریل امین پہ صادق امین مدد واسطہ حاضر بی۔ و حضرت جبریل امین ہمیں بدبختیں دلارا مشتی جن، ہمیں مشت جنگے گوما گوں تریپگا پشتا آریابی تو کپی، دست زہم ہم یلبی۔ محمد رسول اللہ جبریل امین گوری مشتے گوما صادق امین نوں زہما چی گوشگا لگی، نوں بگو صادق امین دستا ترا سرزمین نوں کے بچارینی؟ گوشگا لگی، منا کس نوں بچینت نکان تئی دستا چی۔ نوں منا کس دستا بچینت نکان۔ اور مسلمان بی کلمہ وانی، اشہد ان لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله۔ من گواہی دئیں اللہ علاوہ دگہ معبود نی۔ او من گواہی دئیں کہ اللہ ءِ رسول محمد، لہذا مرچی چی بعد نوں من مسلمانوں، منی دل ءِ توکا نوں درسیں جاں چی گیشتر محبت و مہر تئی مان انت۔ لہذا مسلمان بی، واپس روگا لگی، پدا واتر بی کہ گوشگا لگی، من ہچبر تئی مقابلہ نہ کئیں، تئی مقابلہ کسا تیار نہ کئیں، نوں ہچبر تئی مقابلہ نیائیں، منی دل ءِ توکا درساں چی گیشتر تئی محبت مانے۔ مسلمان بی، چی نیت کہ جنگ اور شبے مسلمان بی رو۔ اللہ تبارک و تعالی شر ایمان نصیب کن۔ چمیشا ربا فرمائیت، یا ایھا الذین آمنوا اذکروا نعمت اللہ علیکم۔ اے ایمان والا، شما اللہ ءِ کتگیں نعمتانا وتی سرے یاد بکنے، اللہ ءِ نعمتاں ہچبر بے حال مکنے۔ اللہ ءِ نعمتاں ہر وہدا یاد بکن، شی شکرا بگر، شکرا کہ گرے رب ذوالجلال ترا گیشتر نعمت دن۔ وہدے کہ شکر گرے، شکر بدل اللہ تبارک و تعالی ترا گیشتر نعمت دن، گیشتر ترا خوبی و وشی و سکون و راحت دن۔ چمیشا ربا فرمائیت، اے مومنان، شما اللہ ءِ سر ہما، اللہ ءِ ہما نعمت کہ شمے سرا کتگاں، نعمتانا بے حال مکنے، آ نعمتانا یاد بکنے۔ کجام وہدے نعمتارا یاد بکنن، چونی نعمتی تو کو مسلمانانی سرا، اذ ہم قوم ان یبسطوا الیکم ایدیہم، ہما وہدا کہ یک قوم و لہتیں مردماں پلیتیں ارادہ کو کہ شمے نیمگا دستا وتی بشارم۔ اللہ تبارک و تعالی گڑا چی کو؟ فکف ایدیہم عنکم، آنی دستانا چہ شما چی داشت، شمارا محفوظ و مامون بنائین۔ ہر رنگ حملہ کنگے کوشش کو، رب ذوالجلال شمارا محفوظ کو۔ اے بلائیں رب مہربانی ہے، اے اللہ بلائیں نعمتی ہے، شما بچتے، شما حفاظت بوتے، امن و امان تہا بوتے۔ لہذا ایشی بابت شمارا شکر گرگی، ہچوڑا شمارا شکر نعمت نعمتت افزون کند و کفر نعمت از کفت بیرون کند۔ شکر نعمت نعمتت افزون کند و کفر نعمت از کفت بیرون کند۔ اگاں شکر گرے مولا گرام، مولا رب ذوالجلال تئی نعمتارا گیشتر کنائینی۔ اگاں تو ناشکری کنے، رب ذوالجلال تئی دستے پنجائیگا ہم پچوگی ترا محروم کنائینی۔ اے واسطہ شکر بگی ہر وہد مردم۔ تو چمیشا ربا فرمائیں، فکف ایدیہم عنکم، اللہ تبارک و تعالی آنی دستا شمار بچینت و رکینت۔ واتقوا اللہ، اللہ چی بترسے، خوف خدا وتی دلا مان بکنے۔ وعلی اللہ فلیتوکل المؤمنون، و باید ہمیشی، و لازم ہمیشی پہ مسلمان و مومنا کہ صرف و صرف اللہ سر توکل بکن۔ ومن یتوکل علی اللہ فهو حسبه، ہر کجا مردم اللہ سر توکل بکن، اللہ ار بس۔ آئی مقابلہ کس کت نہ کن، آئی جد کس نہ کن، آئی تکلیف کس دات نہ کن۔ غزوہ غطفانہ چی بعد، غزوہ ذی عمرہ چی بعد، غزوہ بحران واقعہ پیش ات۔ بنو سلیم لہتیں مردمان مسلمانانی مقابلہ چیزی مردم جمع کنگ شروع کو کہ مسلمانانی مقابلہ کنن۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم آرا معلوم بو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی عنہ یک نابینائیں نگندوکیں صحابی یا چما چی معذوریں صحابی یا حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی عنہ آرا گوشت کہ تو مدینہ نائب بو، ادا سنبھالوک بو، ما روائیں پلیتانی مقابلہ کہ مسلمانانی مقابلہ تیاری کنگان۔ وہدے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام 350 وفاداریں، جان نثاریں، تابعداریں، ہر رنگا قربانی دیوکیں دردانگیں اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی لشکر و بلائیں گروہی گوما روانہ بی۔ کافر و بدبختیں مردم وہدی کہ اے اشکناں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مئے مقابلہ لشکر کشی کتا، بزدل بان، تچاں رواں، دیم و آ دیم شنگ و تالان باں و جنگ واقعہ تک پیش نے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام بس 10 روچہ واجہ نندی، ایشی چی بعد پدا واپس بی و امن و سکونانی گوما واتر بی و وتی ٹھکانہ مدینہ شریف۔ عجیب اشیں کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم شوق جہاد مردم بچاری، عجب حیران بی۔ 10 سال توکا 27 جنگ، اے و کرامت، اے بلائیں معجزہ اے۔ 27 جنگ بنفس نفیس وت شریک بوگ۔ و آ زمانہ ہا نہ سواری انتظام، نہ چیزی انتظام، پیدل روگ، سفر کنگ بلائیں عذابی ٹکری آ ٹیم بوتا کہ سواری انتظام نے، راہ ہم شہم و راہداری نے، سنگلاخ زمینانی سرا شہمیں چمپل ہم نے۔ بلہ بلائیں دور دوریں جنگاں روگ، دور دور سفر کنگ، مسافت بلہ بلائیں طے کنگ، اے حالت بلائیں مشکل کارے۔ سے سے چار چار ماہ تنا سفر لگی، 27 جنگ صرف 10 سال درمیان، واقعتاً معجزہ ہے۔ اور شوق جہاد ہم تو اندازہ بیجن۔ واجہ چنچو مسجد وتی نشت، چنچو وتی لوگا نشت، اور چنچو وتی لوگے ضروریاتی وتی پورا کتاں۔ پورے زندگی گیشتری حصہ، گیشتر جہد بس شوق جہاد سر استعمال بو۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم شوق جہاد اندازہ مردمی چو جت کاں۔ 27 جنگ، 27 سال انگا سمجھا کہ 27 جنگ 20 سال ہم سمجھا کہ 27 جنگ 10 سال شے چون تقسیم کنے؟ چے وڑ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شوق و جذبہ بوتا، اچ وڑا شوقا لوگا نندگ نیشت۔ اے قدر محبت، اے قدر پاکیزیں جذبہ سینہ اطہرا موجود بوت۔ مسلمان ہم بایدیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں جذبہاں چی جذبہ بزوری، رسول اکرم صلی اللہ علیہ وسلم مبارکیں طریقہاں چی وتی طریقہاں، وتی طوراں ایر بکن، وتارا پابند بکن کہ منی حبیب صلی اللہ علیہ وسلم ہما طریقہ بوتا، ہما جذبہ بوتا، منی دل توکا ہم ہمیں جذبہ مان بی بی، ہمیں شوق مان بی بی۔ ایشی چی بعد ربیع الاول ماہ بو، 14 ربیع الاول ماہ عجیب و غریبیں واقعہ پیش اتک۔ واقعہ چی پیش اتک کہ یک شخصی یہودی است، ایشی نام کعب بن اشرف، یک بلائیں بدبختیں انسانے۔ غزوہ بدر وہدی کہ واقعہ پیش اتک، غزوہ بدر مسلمانانا کافرانا خوب لٹ دات و خوب جت و مغلوب کت و مقہور کو۔ اے ہبر وہدی کہ یہودی سردار کعب ابن اشرف ءَ را رسیت کہ مسلماناں کافرانی بلائیں جمے غفیریں تعدارا را رسوا کتا، برباد کتا، بدنام کتا، لٹ داتا، جتا، کشتا۔ اے ہبر اشکنگے گوما کعب ابن اشرف اشیا بلائیں رسوائی سمجھی، بدنامی سمجھی۔ او نوں وتی دلا ہمے حیال کنگا لگی کہ نوں پما سرزمین سربرے چکرگا چی سرزمین چیرگ شترین۔ اے واسطہ کہ مسلمانانی مارا ای داتگیں رسوائی انچینی کہ ای رسوائی گوں وتی چماں گوں وتی زندگی ءَ چارت نہ کناں۔ لہذا نوں پما سرزمین سربرا چی سرزمین چیرگ شترین۔ اے واسطہ اے بدنامی ءَ، اے رسوائی ءَ کعب بن اشرف یہودی سردار اچ رنگا برداشت و پارکشی کت نہ کنگا۔ و ہمے بدبخت پہ وتی ہما سنگت و ساتھی کافریں، مردودیں، مقتولیں کہ بدر میدانا کشگ بوتاں، جنگ بوتاں، مردار کنگ بوتاں۔ ایشانی تعزیت و پرس خاطرا کعب بن اشرف مکہ ء سفر کن، مکہ ء نیمگ ء روان دوان بی۔ مکہ ء روت و مکہ ء مردمانا جوش و جذبہ دیائینی، ایشانی مرتگیں ہمتانا زندگ کنائینی کہ مسلمانانی گوں آچ رنگ ء مقابلہ کنگی، بیر گرگی۔ کعب بن اشرف چدا چی سفر کاں پہ مکہ، مسلمانانی خلافا، رسول اللہ خلافا مردمانی تیار کنگے، برانگیختہ کنگے خاطرا، آمادہ کنگے خاطرا۔ مسلمانانی مقابلہ کافرانا تیار کنگے خاطرا ہچ رنگی قربانی دن، سفر کاں مکہ رو، مردمانا دعوت دن، سمجھائینی۔ و بلائیں شاعریاں ہم، بلائیں زانتکاری و حبر زانتیاں ہم، سخندانیاں ہم، چمیشا بدبختا بلا بلائیں شعر و شاعری کو، ہمی مرثیہ خوانی کو، مورتی نبشتہ کو، پما مرتگیں مردمانی واسطہ مرثیہ خوانی کو، آنی مرتگینانی صفاتانا بیان کو۔ گوری شاعری گوما، گوری اشعارانی اشکنگے گوما، مردمانی تستگیں دلانا، مستگیں ہمتانا زندگی رسے، مرتگیں ہمت دوبارہ زندگ بوان بوتاں۔ اے دیما دعوت دیانے، اے دیما اشعاراں اشکنائینانے، دومی نیمگا مردمانا کعبہ شریفا برتے۔ کعبہ شریفا، کعبۃ اللہ ء غلافا پردہارا گرائینت مردمانی دستا و ہما جاگہا سوگندے دیائینت کہ شمارا وتی مردمانی بیر گرگی تو مسلمانانی مقابلہ ضرور بضرور الم کنگی۔ مسلمانانی مقابلہ ء، مسلمانانی خلافا مقابلہ ء واسطہ کعبۃ اللہ ء پردہ گپت و مردمانا سوگند دیائینی کہ ضرور بضرور شما ہچ قسمہ پشتا مہٹے، متانا دور مدی، مسلمانانا بیر گرگی۔ بلائیں بدبختی آئی، سکیں بلائیں بدبختی۔ اشیا چی بعد مکہ چی واتر بو، پرسا چی واتر بو۔ مکہ چی سیدھا ات وتی میتگا، ادا آگے گوما مسلمانانا، مسلمانانی جنی آدمانی بابتا عشقیہ اشعار گوشگا لگے، نو ادا تنگ کنگا۔ یک پلیتی حرکت ایشی حساب کن چی کو بچائی۔ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مخالفت، صحابہ کرامانی مخالفت، مسلمان خلافا لچیاں دگرا تیار کنگ، مسلمان مقابلہ کافرانا تیار کنگ۔ و پدا مسلمانانی جنی آدمی حیاداریں، غیرتداریں مات و گہارانی بابتا پلیتیں شعر و شاعری، تاکہ شانی دلن تکلیف بی بی۔ کہ بلائیں بدبخت ہے، رسوائی ہے، خدا رسوا کو تام۔ ہرچ رنگ مخالفت چی دستا بکتی۔ سکی پلیت زبانی انسان یا مردار۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام شانا شے سبک سبکیں انچیں گپ جا گوشگی نہیں۔ بلائیں بدبختی۔ بہرحال واتر بو۔ ادا کہ میتگ آت مسلمانانی جنی آدمانی بارہا عشقیہ اشعار گوشگا لگے۔ تہنا ای ہم نہ، اش دگہ ہم بلائیں ٹگی ہم کو مسلمانانی خلاف، رسول اکرم صلی اللہ علیہ وسلم خلاف۔ واجہ روچی بیا وچ دعوت ہیں روچی۔ من کرتی دعوت ہیں، واجہ رو گوشی۔ واجہ دعوت قبول کو، صحیح، واجہ شو۔ اودا کہ شو، اودا ای پلیتیا بزان چیزی مردم تیار کتا، واجہ کیں چو ندی بجنے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام چو نشت، جبریل امین حال دا۔ اللہ تبارک و تعالی وقتی کہ اطلاع کو کہ شی پلیتی نیتی جشتا، واجہ فوراً پادر ڈنا درت۔ اور اے پیما حضرت جبریل امین علیہ الصلوۃ والسلام بانزولانی چیرا شو۔ بانزول سائے کے چیرا دا ترا داشت۔ وہی طریقہ پیغمبر علیہ الصلوۃ والسلام محفوظ و مامون۔ بعض روایت ہے کہ ای واقعہ چی بعد پیغمبر علیہ السلام باقاعدہ اعلان کو، کعب بن اشرف کے کشی، گستاخ رسول، کعب بن اشرف کے کشی، اشرا کے قتل کن، کے تیاری شے کشگا؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت اعلان فرمائش کشگا کے تیاری؟ صحابان گوشت۔ سبحان اللہ، سبحان اللہ، بی بی اصحاب کرامانی جان نثاریں، وفاداریں، تابعداریں، فرمان برداریں، دردانگیں، دیوانگیں اصحابانی مجلس و دیوان۔ بی بی اعلان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پاکیزیں زبان اقدس اعلان کہ منی گستاخی کنوک، اللہ رسول گستاخی کنوک، اللہ رسول خلاف سبکیں گپ جنوک کشگا کے تیاریں۔ اے ہبرے گوما گوں محمد ابن مسلمہ رضی اللہ تعالی عنہ پاد کے، واجہ من تیاروں، اے کارا من کئیں، بلے چیزی گپا من گوشن، منی گپ اشیں تو منا اجازت بدے، آئی گوما شروع لہتے من گپ کئیں، آئی رد دیگے واسطہ چیزی گپ من کئیں، گپانی من اجازت بدے۔ واجہ برو تر اجازتی، ہرچی گوشے بوش تر اجازتی، شی بس سرگ بیار۔ قتل کنگی زندگی قابل نہیں۔ آ شخص کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زبان سبکیں الفاظ استعمال کن، مسلمانانی غیرت ہمیشیں کہ ایشی سرک قلم کنگ۔ شی واحد علاج صرف و صرف ہمیشیں۔ وہدے کہ ادا قصہ کہ رسے کہ سبک زبانی کنگائیں، نوشی کافری حد کتا، نوی کینسر شکاریں، نوشی علاج صرف و صرف ہمیشیں سرگ توک کن بس۔ مسلمانانی غیرت چیلنجی، مسلمانانی غیرت چیلنجی کہ امتی دیما حبیب صلی اللہ علیہ وسلم خلاف سبکیں گپ جنگ بی بی، مسلمان غیرت در حقیقت چیلنج کنگی۔ اور اے ٹیم مردم ہچ قسم بے غیرتی بایدے مکن، مسلمان بے غیرت مبی، مسلمان غیرت مظاہرہ بی۔ قسم کھائی یہ مر جائیں گے یا ماریں گے ناری کو، قسم کھائی یہ مر جائیں گے یا ماریں گے ناری کو، سنائے گالیاں دیتا ہے وہ محبوب باری کو، سنائے گالیاں دیتا ہے وہ محبوب باری کو، قسم کھائی ہے مر جائیں گے ماریں گے یا ناری کو، قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو، سنائے گالیاں دیتا ہے وہ محبوب باری کو۔ آ کہ محبوب باری احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم را چوشیں سبکیں گپ گوشی آ زندگی قابل نہیں۔ پر ایشی خاطرا، پر اے مردم واسطہ ہر ہر مسلمان سوگندی کی سر دوک کئی۔ ہر ہر مسلمان تمنائی ہم سوگندی ہم سر دوک کئی۔ چمیشا حضرت محمد ابن مسلمہ رضی اللہ تعالیٰ عنہ پاد ات اوشتات، واجہ ما اے کارا کئیں، ایشی کشگا من تیاروں، ایشی کشگا من تیاروں، بلے من ترا گوشیں چیزی گپاں من ایشی جنگے تو اجازت بدے۔ واجہ فرمائنی برو ترا ہر گپ جنگے اجازت ایں، ہرچی کھنے بکن، بس کعب بن اشرف کشگی ایں، زندگی نو قابل نہیں۔ ایشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان سبکی گپ جتا۔ گستاخ رسول سزا ہمیش انت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زبان یکدست وت بیان کنگا انت۔ یہ اعلان چی بعد محمد ابن مسلمہ رضی اللہ تعالیٰ عنہ پاد کے کعب بن اشرف کرا رو، یہودی سردار بدبخت کرا رو۔ اور ایشی نو گپ داری نا، واجہ کرا اجازتی بھی کہ کم گپ جائی من۔ شر گپ داری۔ گپ جرگ گوشی کہ بیا کہ واجہ ما اتکوں تئی کرا واما۔ آ چیزی وام بدے، گلہ وام بدے منا۔ نو گپ گپا گوشگا لگے کہ مارا اے مردا نو پریشان کتا، بری ہیرات لوٹی، بری صدقہ لوٹی، بری زکات لوٹی۔ من دگہ وڑی مسئلہ بوگا نو۔ گوشگا لگے، آؤ دیما بچار، دیما بچار، شمارا شر دم برائینی، نعوذ باللہ۔ انچوش۔ دیما بچار، نو شمارا شر دم برائینی۔ اور پدا گوشتی کہ ما وامے زورگا اتکگوں، تو من چیزی وام بدے۔ شم ترا وام دئیں، بلے وام ترا من دئیں، بلے رہن من بدے چیزی۔ رہنے بکن۔ رہن زانے شما نا؟ یا شخصی کہ کرا وام بزوری پد چیزی وتی ہما مرد کرا ایر بکن، تی وام اندئی نو پدا من چیزا واپس بدے۔ من اے واجہ صاحب کرا 10,000 کلا زو، اے 10,000 من داتی، من وتی موبائل بدل اشی کرا ایر کو کہ دیمے ماہ تر پیسہ اندئی موبائل پد من زوری وتی۔ یہ یقین دہانی واسطہ تاکہ مطمئن بی بی کہ اگر منی وام نہ داں گڑا موبائل بھی نہ پاؤ، دل مطمئن بی کہ بزاں منی وام نہ شتگاں، گاری مردمی نہیں۔ اطمینان قلب واسطہ رہنی کنا وام حضور۔ اشتے منا رہن بدے، بلے چیزی رہن بدے۔ چی رہن بدے؟ اے بدبخت گپا بچار۔ زانگ بی کہ انسانی نہیں آئی۔ گوشی کہ وتی جنینا اور رہن بکن منی کرا۔ چونی تو گپ جنگا ئے؟ پہ دو سیر گلہ خاطرا متی لوگیا تئی کرا وتی جنینا رہن بکن، اے کجے غیرت و حمیت گپے؟ پہ دو سیر گلہ خاطرا اے غیرت چوڑا برداشت نہ بی۔ و دومی شی تو یک خوبصورتی نوجوانی ئے، تئی کرا وتی جنی آدم ہچ کس دات نہ بی۔ شریں گڑا وتی چکاں بدے، گونڈواں بدے۔ گوشی چونی تو گپاں کنگا ئے تی؟ پہ دو سیر گلہ خاطرا متی چکاں تئی کرا رہن بکن، پوریں زندگی ننو اے گونڈو ردم مزن باں، ہر گلی و دمکاں چکراں مردم شے عیبدار کناں۔ اے ہمائی چکاں کہ دو سیر گلہ رہن بوتگ۔ مردم عیبدار کناں، مردم شے حیثیت نہ دیاں۔ گوشی گڑا سلاح بدے، سلاح رہن کا نو بزر۔ سلاح مارا و سک وتی محبوباں و سک مارا ضرورتاں، سلاح دات نہ کئیں، لیکن چونکہ مجبوریاں چا آ دوئیناں چی شتریں، لہذا شر گڑا تا ہتھیاراں دئی، ہتھیاراں رہن کا من اللہ بدے۔ بس ٹھیک ہے۔ شر پلان شپا بیا، ترا گلاں دئیں، واما بزر وتی۔ وتی ہتھیاراں ای کن برو۔ معاملہ طے بو کہ ہتھیاراں ای کئیں رہن اور ایرا گلہ وام دنتی پدا۔ معاملہ طے بوگا چی بعد شپا شی آواز دا۔ کعب بن اشرف لوگا آتک۔ درے دپا کو دگہ آوازی دا۔ کعب بن اشرف پاد ات پہ دراہگے واسطہ۔ شی لوگی گو شپے نیما کجا رہے تو؟ گوشی شپے نیما من روگاں، سنگتی منی اتکا، من کاری اتکا، من روگاں کرے۔ حضرت محمد بن مسلمہ وتی ساتھیانی گوما اتکا، ایشی جنگ پروگرام انت، بہانہ وامی زورگے گلہ کتا۔ دروازگے دپا ودے کہ آواز دا، ای دراگ لگے، لوگیا گو، ای آواز خطرناکی نی منا لگگا، ای منی خیالا پوری آواز توکا اون تر پٹگا ہاں، ای آواز توکا پوری اون پٹگا۔ شریں آواز منا نہ لگگا، ای شنا منی سنگت ای۔ و من پاد کئیں رہی۔ و پہ لوگیا را گوشگا لگے، آ کہ شریفیں انسانے، شپے نیمہ پہ نیزہ جنگا، کشگا توار کنگ بی بی آ روت۔ شپے نیمہ اکتر توار کن برو۔ ای غیرت مند مرد بی شہری۔ بعض مردم شپا وتی موبائل بند کن کہ کس کاری مہ بی۔ اگر ڈاکٹر یا حکیمی طبیبی نمبر بند کن تو کس فون مکن منا ڈرپی جنگی۔ شو۔ ڈیورے نمبر بند کن تاکہ شپے نیمہ کس منا فون مکن، من تحمل نہ کن، شپے نیمہ گاڑی کشے۔ شریف انسان نشانی کہ شپے نیما اگا نیزہ جنگا یر توار کنگ بی بی، کشگا یر توار کنگ بی بی، آ گوں دلا روتیں۔ شپے نیما توار کتا بس۔ بے خوف بی، بے نڈر بی در کے رو۔ بہرحال بی وی لوگی گوشگے کمار نکوت، ایشی گوش نداشتی، پاد اتک۔ سیدھا شو اودا۔ اودا کہ شو، ایشاں وتی ساتھیانی کرا محمد بن مسلمہ رضی اللہ تعالی عنہ ہم موجود ہیں۔ یہ کہ آتاں چو، ماشاءاللہ، چونی وشبوئی تو جتا۔ تی وشبوئی مارا حیران کو۔ گوشی ہو، منی کرا عرب توکے خوبصورت ترین و شترین جنی آدمی منی لوگی۔ عرب شترین جنی آدمی منی لوگی۔ آ منا چہ شتری چو گیشتر وشبوئی جن۔ ای وشبوئی تو گندگا یا آ منا چہ بھی گیشتر وشبوئی انگو معطری۔ آ بھی گیشتر وشبوئی انگو معطری۔ گوشی گڑا تو من اجازت دے، تی سرا من بو بچنی کہ من وشبوئی ہاں۔ گوشی آؤ چے، بو چن۔ اجازت داں، مودانی گی، گوشی بوچنگ لگی۔ اور ایشی ساری یہی پروگرام بنائیں تھا۔ ہر وقت ما شرا وشبوئی بوچنگ واسطہ ما لوٹائینی، ایشی موداں کہ گری، شما زانے کہ ایشی موداں ما مضبوطی کو ما گتا، بس سرگا دک کنیں۔ یک برا بوئی چی، شو وشیں بوئی، شی سکیں وش بوئی، دوبارہ پدا من اجازت دیں بوئی بچنی، شاو بوئی چن۔ ای گلیں کہ منی وشبوئی تعریف بوئی، توصیف بوئی۔ ایشی سرے پٹان مضبوطی گما گی پہ بوچنگا، ساتھی ایشی سرگا دک کن۔ اور یک لخت شکار تمام بی ہمیدا۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گستاخ سزا ہمیشہ کہ محمد بن مسلمہ رضی اللہ تعالی عنہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حیات مبارکہ پوری دنیا پیش داشت کہ ہر کجا مردم رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان اقدس مقابلہ کیت، آ زندگی قابل نہ انت۔ آ زندگی قابل نہ۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم دربارہ سرک گونی بدبختیں کعب ابن اشرف پیغمبر علیہ الصلوۃ والسلام دل وش کنگ واسطہ ای بدبخت سرک گونی روگا ہم پیغمبر علیہ السلام دربارہ۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام دور یا ہگا کہ دیستا شپے نیمہ بعد واجہ فرمائے، افلحت الوجوہ، اے مبارک چہرہ کامیاب آں و پیداک۔ و پیغمبر علیہ الصلوۃ والسلام اے گپے جواب اصحاب کرام فرمائیت، یا رسول اللہ، تئی چہرہ انور مبارک بہ بات کہ چمی دشمنی مرچی دنیا سر تنا سے جدا کنائیں۔ تئی چہرہ انور مبارک۔ و پیغمبر علیہ السلام بے انتہا خوش بی۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم دلا چہ شکر ادا کن و اللہ شکر ادا کن کہ مرچی رسول اللہ صلی اللہ علیہ وسلم گستاخی، دشمنی مرچی رب ذوالجلال رسوا کنائے دنیا۔ عبرت نشان بنائے کہ ہر کجا مردم رسول دشمنی کن، سزا ہمیشی۔ پیغمبر اسلام خلاف گپ جائیں، سزا ہمیشی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان اقدس گستاخی کن، سزا ہمیشی۔ یہودیاں چارمیں سردار جنگ بو، بلائیں جماعت یات پیغمبر سلام کرا۔ چو بیا کہ واجہ اے وڑ، اے وڑ میں سردار جنگ بوتا۔ واجہ فرمائیں، اے ہما شخص بوتا، شہ مسلمانانا رنگ رنگی ایذا داتا اور میں خلاف گپ جتا، اے واسطہ شرعی رنگ جنگ بوتا۔ و دوستاں دپ بند بو، واقعی شی کار درست کتگ، خاموش بوتا۔ سوال جواب نہیں شانی کرا۔ واقعی شی چیر نہ کتا مسلمانانی خلافا۔ مسلمانانی خلافا چدا چی مکہ سفر کتا، مردمان سوگند گرائیتا کہ بدر میدان شما کافر جنگ بوتگ، شنی بیرا بگرے۔ مسلمانانی جنی آدمانی خلافا، مسلمانانی جنی آدمانی خلاف عشقی اشعار گوشتا، پلیت پلیتیں گپ و زا گوشتا جنی آدمانا مسلمانی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جند جنگ قتل کنگ ہم پلیتیں پروگرام بنائیتا۔ ادگی بری کہ خدا ناکام و نامراد کو، رب ذوالجلال رسول اللہ صلی اللہ علیہ وسلم را مدد کو۔ و ایشی پلیتیں پروگرام ہم بنائیں، پہ دعوت بہانہ واجہ لوٹائیت کہ واجہ رجی۔ رب ذوالجلال پیغمبر علیہ السلام را حال دا، عرش برینا چی رب ذوالجلال پیغام ات، جبریل امینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم را صادق امینا را حال دا کہ ایشی پلیتی نیت گونے دا چی پادا۔ پیغمبر اسلامی طریقہ محفوظ و مامون بو۔ مسلمانانی مقابلہ، مسلمانانی ایذا دیگ، مسلمانانی جنی آدمانی ایذا دیگ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان سبکین و پلیتین گپ گوشگ، پیغمبر علیہ الصلوۃ والسلام مقابلہ در آہگ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمانانی گوما رنگ رنگی وعدہ کنگ و جاگہ بہ جاگہ دھوکہ دیگ، رنگ رنگی وعدہ کنگ و ہر رنگ حد مخالفت کنگ۔ اے درستیں اسباب انچیں اتاں کہ اے انسان انسانیت چ ڈن در اتکگ، زندگی قابل نہیں۔ اے چیزی انچی وجوہات اتاں کہ ایشانی توکا مسترین و مین وجہ ایشی کشگ ء ایشی جنگ صحابہ کرام رضوان اللہ تعالی مجمعینانی آہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم شان سبکیں گپ کنگ۔ چمیشا اللہ تبارک و تعالی ایشی مردار کنائیت و عبرت نشان بنا۔ در فیض محمد واہ آئے جس کا جی چاہے، نہ آئے آتش دوزخ میں جائے جس کا جی چاہے۔ مریضان گناہ کو دو خبر فیض محمد کی، بلا قیمت دوا ملتے آئے جس کا جی چاہے۔